واحد مخلد بهالدنيا، ما في. بس غلط، بس عادي، كل انسان يتحمل نتيجة هو اللي يسوي. مو كل من جاي يقول انا وانا وانا. يعني هاي كلمة انا وانا مو ما ضابطة. لو مهما خير الناس للناس، الدنيا ما تسوى بعد. والله واحد يرتاح نفسيا، قسما بالله الكريم، إيش يعني يحس الدنيا بعدها. شلون حلو أسمع الأذان وأسمع صوت الجامع قريب. صباح الخير guys، شلونكم؟ أخباركم؟ شوف الصوت من جي، ليش ما أدري. عنده دعوة مستجابة حتى الله يستجاب له، بس الله هو ياخذ له حقه حتى إذا هو غافل عن هذا الشيء، لأن هذا الكبيرة عند رب العالمين. مو هذا الطرف الثاني يدعي عليه ودعوته مستجابة، لا، هو يمكن بيش كيلو.